اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ اے للا او میرا سوہݨا سونو دا، اے للا میرے جمبرو دا، اے للا میرے ادھڑو دا، اے للا او، آ تیرا بابا ہی ساری زندگی میتھوں نوکریاں کرا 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 کے اولے مویا جے لمیا تے موئی ہو ڳئی ہے۔ ہائے، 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 ہائے۔ جوانی رنڈڑ ہو ویندی ہم نا، تے میں بڑی سکھی رہواں ہا۔ میری جان چھٹی رہوے ہا۔ ہائے، ہائے۔ اے، میں نہیں پیندا، تتا ہے۔ ارے، اے، یعنی ایک جیڑھا نا، دودھ ہووے نا ٹھڈا تے آکھاں گرم کر۔ تے گرم ہووے تے آکھاں فریج۔ اے، میں آواز تاں ساہ سݨی ہن، پر توں مینوں لڳدا ای گدو پکھو پیا۔ ہائے، ہائے۔ جیویں ٻڈھی چرٻیل ہوندی اے، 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 میرے ڳل لپی، لپی ہوئی اے۔ اے لپی، اماں اے لپی، اے لپی، اے تیری نانی گلو مرے۔ ہائے، ہائے۔ وے چپ کر۔ اے میں تینوں ڳڑ پی پلا ݙیوں، موس جیڑھا نا۔ آ تاں مینوں کوٹ کھیرے دی چڳل معلوم ہوندا۔ تیرے لوٹے جیون۔ آ تیرا گاگوٹے آلا جیڑھا۔ آ تیرے فیڈر آلا جیون۔ اے گھوڑے نوں وی کنجو ہو، گگوٹی آلے تے فیڈر آلے دے مگر پا ڳئے ہو، تہانوں خدا چٹ کرے۔ اے طبیعت سگھوک چرٻیل۔ اے وے۔ ہیں؟ ایں ہاٹے نوں چٹو وے، ہیں؟ آ تابی آ تائی سوجنا تو سالیاں دا ہویزا بننا پیا ہوندا۔ تے ادھر کوڑا کھا کے۔ روندا ویکھ جیویں کسنٹی رڑدی اے پوڑیاں توں۔ لکھ لعنت تے کوڑیاں توں۔ اے ݙیکھو، اڑا جاوے کیویں آیا۔ اے، مطلب کوئی یار رکیندی۔ ڳالھ سݨیں۔ آیا داد نکا شادن نیا دادے کون او کچھ کرن۔ کون دینی ہے تینوں ہورا؟ ہورا۔ ہور کاشا چاہیدی ہے۔ او فقیراں نال نہیں کریندا۔ آیا سیدت دے پستے فقیر ہاتھ چکو چھو۔ آقا جدے میں یا چا۔ چاچا، میں تینوں ݙیواں کھیر؟ ہائے۔ اڳاں۔ ہائے۔ اڳاں۔ پر ہمارے کھاندے ایک ہی رکھ دے منہ والے، اللہ لعنت دے۔ اکے ہوئے یا بھائی، اکے ہوئے۔ اوئے، تے روسڑ کتی ہلکی ہوئی پئی۔ ہوئے، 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 ہوئے۔ کاشا چاہیدی ہے۔ اوئے دھاڑ۔ کاندی رڑی کاٹھ سٹی ہے۔ گلو مامے تے ڳیاں، سارا گلو مامے تے ڳیاں۔ اوئے میں کیا رچ پائے ہوئے۔ او بھرا برہان ہے نا؟ جی بھائی۔ ڳالھ سݨے۔ او کجھ بھرا دا صدقہ ݙے، اوئے تاں بندے وڈھیندا پئی ہے۔ اے ساہ نہ پا میرے پوترے تے۔ اے ساݙا ٻہوں لوڈا لاݙا بھرا ہے، انشاءاللہ تہانوں صدقہ ادا ݙیساں گے۔ نہیں، لڄ کے گھلوی کھلے ہو۔ لڄ کے گھلساں تہانوں۔ کاش ݙیسو تاں پتہ لڳسی۔ اماں کے ݙیوی انہاں نوں؟ اموں وہی بھنی ہوئی بھانگ یار۔ اے پرا وے، اے کوڑا ݙاند ڳݨݨ والا تے ݙاند ڳݨ وے، لکھ لعنت۔ اوئے اماں۔ ہیں؟ ہݨ کجھ ݙیندی وی ہے۔ پیا ویکھے نہ دیا جیویں او بری امام دا باندر ہوندا۔ اے، وے قلندراں دی باندری چپ رہ۔ ہیں؟ آ چپ کر، تھلوچڑا دی ٻڈھی ݙاچی۔ ہائے ہائے، لکھ لعنت، ہک منگدے ساہ دے بوہیاں توں، او تاں بھونکدے کتے ساہ نوں او، ہیں؟ او تہانوں تے کڈھ کے ݙیویے دی روز کلوٹ کے گھلیے۔ کجھ سانوں وی ݙیسو تاں ای کپت سی۔ اے مینوں لڳدا چٹے نہ کھلے۔ ایندا ناں کیا رکھا ای وے؟ آیو نہ کولو نہ پچھا، میں ݙسینا ایندا ناں پٹھان خان۔ وے۔ نہ انج چھڑیندے یار چینا، انج چھڑیندا، انج چھڑیندے یار چینا، انج۔ اینوں گھر لے کے جا گواہ، اینوں گھر لے جا، اینوں گھر لے جا۔ ہاں پترے رو۔ جی۔ او خود بھرا دا صدقہ ݙیویں ہا حیاتی ہووی۔ اماں انہاں نوں کا شے ݙیوی ہے، نہ کوئی نوں جاوݨا۔ وے پتر مٹھو۔ جی۔ اے کریندا کھلن بکھ توں وٹھو۔ جی۔ اے کر، انہاں نوں چھڄ بھوں دا ݙے۔ ہاں۔ اے اپݨے گݙی نوں جا کے گھسن تے کھوتیاں نوں پرم، کھوتیاں نوں کڈھ اتھوں۔ چلو ݙیندے آں انہاں۔ ہیں؟ اوئے کے؟ اے بھائیا ہے وی بھوں جو۔ اے صدقہ بھوں دے ہوئے نی۔ اے اڳوں ترکا ہی تبے۔ اوئے آ وے، اے دے لال جمن تاں او بھوں ہی ٹہیوݨا۔